جي دوستو هاڻي جيڪي اسان آلجبرا جا پرابلمس ڪري آيا آهيون اهي اسان ڪيا هياسين صرف ۽ صرف مونوميل تائين ٺيڪ آهي دوستو ته هاڻي جيڪي اسان جون آهن اهي آهن اسان جون بائنومل جيڪي مطلب بائنومل رقمون آهن اهي پرابلم ڪيئن ٿيندا ٺيڪ آهي دوستو ته هاڻي هي ڏسو ته two A plus three B comma six A plus five B ته هاڻي اهي جوڙ ڪيئن ٿيندا ٺيڪ آهي دوستو هاڻي هڪڙي رقم دوستو اسان جي هتان کان هيستائين آهي ۽ ٻي رقم اسان جي ڇا دوستو هتان کان وٺي هيستائين آهي ٺيڪ آهي دوستو ته هاڻي ٻه رقمون ٿيون انهن کي جوڙ ڪيئن ڪنداسين ته هاڻي سڀ کان پهريان اچو دوستو هي رکنداسين ته two A plus three B ٺيڪ آهي دوستو هاڻي مان جيڪي پريويس ليڪچرس هيا انهن ۾ اوهان کي الريڊي ڏسي چڪو آهيان ته شيون هميشه اهي جوڙ ٿينديون آهن جيڪي سيم هجن معنيٰ سيم ايٽمس هجن ۽ جيڪڏهن ڊفرنٽ هونديون ته اهي اسان جون جوڙ نه ٿينديون ٺيڪ آهي دوستو ته هاڻي ڇا آهي two A plus three B ته هاڻي هتي ڏسو اسان جو دوستو اي آ ته معنيٰ هي جيڪا اسان جي اي آ اي کي اي جي هيٺان ئي رکندم ائين نه ٿئي جو هي جيڪا اسان جي اي آ اي واري رقم آ ان کي بي هيٺان رکان ائين نه رکندم معنيٰ جيڪا اي واري رقم آ ان کي اي جي هيٺان رکندم ۽ جيڪا اسان جي بي واري رقم آ بي جي هيٺان رکندم ٺيڪ آ دوستو ته هاڻي اسان جو two A plus three B هاڻي ڇهه اي پلس فائي بي معنيٰ ڏسو دوستو اي کي اي جي هيٺان رکيو اٿم ۽ بي کي مان بي جي هيٺان رکندم معنيٰ هڪ جهڙي رقم هڪ جهڙي رقم جي اسان هيٺ ئي رکنداسين ان کان بعد وڃي اسان ان کان پوء وڃي اسان ڇا ڪنداسين جوڙ ڪنداسين ٺيڪ آهي دوستو ته هاڻي ٻه اي ۽ ڇهه اي اسان ڇا ٿيندا دوستو جوڙ ٿيندا ٺيڪ آ دوستو ته هاڻي مان الريڊي اوهان ڏسيو آ ته جتي اسان جو ڪو به پاور نه هجي هاڻي هتي ڏسو اسان کي پاور نه آهي ته اسان هتي ڇا سمجهنداسين اسان هتي ون سمجهنداسين هتي ون سمجهنداسين ته ٻه اي ۽ ڇهه اي اسان جا دوستو گهڻا ٿيندا اسان جا اٺ اي ٿيندا اٺ اي پلس هاڻي هن جي مٿان دوستو ڪو به پاور نه آهي هاڻي الريڊي اوهان کي خبر آ ته جتي اسان جو پاور ڪجهه به نه هجي ته اسان اتي اسان ون سمجهندا آهيون هتي به اسان ون سمجهنداسين هتي ون سمجهنداسين هتي به دوستو بي پاور ون آ هتي به اسان جو بي پاور ون آ ته ٻئي جيڪي ايٽمس آهن ٻئي شيون ڇا آهن اسان جون سيم آهن ته اهي اسان جون جوڙ ٿينديون ته ٽي اي ٽي بي ۽ پنج بي دوست اسان ڇا ٿيندا اٺ بي اٺ بي پاور ون پنج اٺ اي پاور ون هي ڇا ٿي دوست اسان جو آنسر ٿي ويو.